پتر لوندا تیاں میں تھیں۔ میں اڄ سکول نمی ویندا۔ اتے کیوں نہ ویندا؟ میکوں استاد روزانہ کٹیندے، ڈیلی کٹیندے استاد، میں نمی ویندا۔ اتے، اتے، اتے۔ نہ، کٹیندی کیوں ہے؟ اے لوتی تھا تے ستول دفعہ تھی۔ میݙے سر اچ اڄ درد تھیا ٻیٹھے تھوڑا تھوڑا۔ تے توں تتی وی ݙینیاں تے مالش وی کرینیاں۔ اے تھوڑا تھوڑا ڈھڈھ اچ درد ہے پیا۔ ایویں تھوڑا تھوڑا پوندا پیا۔ دوائی ݙینیاں، دوائی۔ اے دوائی ہے۔ پی تے ستول اے تو میکوں لڳدی ہے او پچھلی ݙینہوار جیڑھا ساݙا کتا بیمار نہیں تھیا، اوں دی دوائی نہیں؟ پتر تیݙے تے وی اثر کریسی، اثر کریسی تیݙے تے۔ میݙا صرف دل نہیں آہدا سکول ونڄݨ۔ پڑھسیں تاں وݙا بندہ بݨسیں۔ او کیڑھا ہے سجا، او ودے تھیا سارا ݙینہوار پڑھ لکھ کنے اور ہک ویڈیو بݨیندا ودے۔ او تاں لوفر ہے، توں پڑھسیں میݙا ناں روشن کریسیں۔ میݙا صرف اڄ دل نہیں آہدا ونڄݨ سکول واسطے۔ روٹی کھا تے میں تیݙے نال بحث نہیں کرݨ چاہندی۔ بستہ تیکوں چا ݙیواں توں ونڄ۔ ہاں پتر، بستہ پا۔ میں نمی ویندا۔ پا، پا، تمیز کر، مار گھتسیں۔ پا۔ اے گھن۔ اے گھن بستہ۔ اب نہیں، نہیں۔ اٹھی۔ اٹھی ستول ونڄ۔ اٹھی۔ میں نمی ویندا۔ ونڄ، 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 دفعہ تھی مریساں آ۔ اللہ بھاویں ستول بند تھی ونڄن، اے کرونا آیا ودے۔ اڄاں چلے ستول۔ میں ڳیا۔ میں نمی ویندا ستول۔ میں نہ یا تیݙے پیو کوں آکھاں۔ میں ایݙا پاڳل کائنی، ودا کائنی۔ اچھا، میں سݙی آواں کہیں۔ میں نمی ویندا ستول، ہٹو، نکلو۔ نکلو، ونڄو تاں۔ کیوں؟ تو میں نمی ویندا، ونڄو تاں۔ استاد دا ٹرانسفر تھی ڳیا، مس آ ڳئی۔ مس آ ڳئی ہے۔ اتھاں نہیں کھڑا، میں ویندا وی۔ بستہ ݙے، بستہ بھائی۔ کھڑا، کھڑا، کھڑا۔ شناخت پہچان۔ اے تمیز نال آیا کر، کچھ لڳ پو ڳیا بیٹا۔ اساں آندے ہی ہیں اتھے۔ اچھا، جیویں تم یاد کیتی ودے وے۔ جیویں تم اساں یاد کائنی کیتا، تہاکوں اساں ٻہوں یاد کیتے۔ میں صرف یاد کریندا۔ میں تو کیڑھے کیڑھے یاد کریندے والے؟ میں صرف یاد کریندا ہم، اے مانوس نہ کریندے۔ او ٻیا کتھے وئے؟ او اندر ڳئے۔ اچھا، توں بھائی تمیز کر۔ جیویں تم کائنی وے یاد کیتے تو۔ ہاں، جیویں تم یاد اساں کائنی کیتا۔ ٻہوں نالائق شتیر تھی ڳئے تساں۔ جیویں تم ساکوں بھاندا نہیں، یاد کتھوں کرو، تساں ٻہوں بھاندے پئے۔ اچھا، بیٹا، تمیز کیتی کرو، پڑھسو تو وݙے آدمی بݨسو بیٹا۔ بیٹا؟ جی۔